ڪڏهن اهو سوچيندو هوس ته هو بيوفا ماڻهو آهي، هن کي وساري ڇڏيندس، پر وري ڪڏهن دل انهي ڳالهه تي به مجبور ٿي پوندي هئي ته وساربو انهن کي آهي محمود، جن سان روح جا رشتا ناهن هوندا. رت جي رشتن وارن کي ته وساري ڇڏبو آهي، پر روح جي رشتن وارن کي ڪڏهن به ناهي وساري سگهبو. ۽ پوء نه هو وسري سگهيا ۽ نه هيء دل ڪنهن ٻئي ڏي نهاري سگهي. توڻي جو ماڻهو جي اکين سامهون ته دنيا جا الائي ته ڪيترا ماڻهو هر روز اچن ٿا ۽ ماڻهو اکيون کڻي نهاريندو رهي ٿو، پر دل جي اکين سان جن ڏانهن ڏسبو آهي، اهي دل جون اکيون اڃا ئي ٻيون هونديون آهن. بس هنن کي اڄ به ساريون ٿا ۽ اڄ به پڪاريون ٿا. اڄ به جڏهن شام لڙي ٿي ۽ جبل جي جهول مٿان ڪي سرمائي شامون پنهنجي سونهن هارين ٿيون ته هن سان گهاريل گهڙيون مون کي بي اختيار ياد اچن ٿيون. آئون تڙپي لڇان ٿو، سرڪان ٿو، پر ڪيان ته ڇا ڪيان، هو هاڻ الاهي پري آهي. هو چنڊ جيان الاهي پري آهي. آئون ڪيترا به وس ڪيان هن تائين پهچي نه ٿو سگهان. هو پري آهي.